አለይኩም ወራህመቱላሂ ወበረካቱ። ውድና የተከበራችሁ የኔማቲዮ ቤተሰቦች ሰላም እንዴት ናችሁ? አልሐምዱሊላህ ሰላም ነኝ። ዛሬ ጓደኛዬን ፕራንክ ላደርጋት ነው። ትመጣለች አካባቢ ናት። ልትመጣ ትችላለች። ካልመጣኝ እጠራታለሁ። እንደዚህ ነገር ያኔ ፕራንክ ላደርጋት ነው። አብራችሁን እስከ መጨረሻው ቆዩ። ላይክ አድርጉን፣ ሼር፣ ሰብስክራይብ አትርሱ። ያው አይከፈልበትም በቅንነት ያኔ 1000 ሰብስክራይብ አስገቡ። ፕራንኩ ሰው እንዳለ አስመስዬ አሰራ የመጡ የቀሙ ደረሳሉ እሳቸው እንዳሉ አስመስዬ እዚህ ጋር አወራለሁ ማለት ነው። እና ምን እንደምትል ያኔ ረደት አሏ ምንድን ነው ያኔ ምን ትላለች ያኔ እስከ መጨረሻ ድረስ ተከታተሉ። ወአለይኩም ሰላም ወራህመቱላሂ ወበረካቱ። አላሽ እንደመጣ ቁጭ ስንቀራ ምናምን ሐዲስ ታዳምጣለች። እሷና ገልጭና ምናታለኝ። ሰላም አለይኩም ሰላም ወራህመቱላሂ ወበረካቱ። ለምን ይቀርብሽ
أعوذ بالله من الشيطان الرجيم. نعم سيري قاموا فيشو. وشو حاولنا. أعوذ بالله من الشيطان الرجيم. لا تكمل جمال. أعوذ بالله من الشيطان. سيبوني يا لامي. سيبوا له حالنا. أعوذ برب الناس من رب الفلق. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس مالك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. فلا تجعلوا لله. كريان جاي تمشي شارع تمشي ليه بتسألي أمي ما طلعت تكلم أمي ما طلعت عنده أنت لما اللي تجمعت وزرتون عنده أعلم هل بتقول بتاريخ ضربك على طلع يا ضربك على طلع أنا يا أمي أمي قلبي هاي تشبرني لا سرع مقارن ليش أصل كده تجشن كل يوم كشن يسلك مسلوي لو تسلك مين دمزه سلكي سجمع ما أخو سوال شاكر يقول من راح نبطل شوفوا دمت ما تجشن كل يوم راح ليش برندنا هنا قربنا فزاد جاكت من الناس اللي قبل بس المرت يلا مكوزن أني وخلاص يا مشاندي صحيح مش هبدي لا مش هدكودي أعوذ بالله من الشيطان الرجيم. أنا نعم طيبي أنا مش هبدي بنت خبرج أنا يا نهاية تعيش في سزور أنا ما أسوي أنا سوي بني ما في قادر ما في قادر أعوذ بالله من الشيطان بس ساعات نقدرش بوجه ذكريات أعوذ بالله من الشيطان بس عقبه أعوذ بالله من الشيطان أنا ما أعرف وين مني أنا صار كم بخير أعوذ بالله من الشيطان أعوذ بالله من الشيطان الرجيم زي ما ما نميل ما تعرفوا كريم ولا تنمي تكملنا لكن قد ما نميل زمزم هم لا أعوذ بالله من الشيطان أنا ما أنا وين جبنا يومي كمان أنا بنقرأ سوي لما كودي سنصانع إني ما أنا وين مغرب وطاقة ولا شيء هذا ما أهم ندوش رسولات الإسلام بس هذا السنة شو جبنا على إيش بلا أساس كده أنا نشكر أنا اللي نحن نيجي قطعينش أنا ما لي طيب ليش بتشوف كل يوم قاشنا ولا هيجي عمودي الدرب عمودي الدرب ترى عموية عمود عمو يا ابنة ناس كماري وفرت على داري بس الزهن حمد نقدر حمودي نقدر أعوذ بالله من الشيطان الزهن كده سيزاماري كوي ما هي ايوه شو زهن له يدمه ايه قال ودي أستاذ علو بيلونا أستاذ علو لا حول ولا قوة لا يبغى حياتي ليسكي أستاذ علو شوية بسم الله الرحمن الرحيم الله لا اله الا هو الحي القيوم لا تاخذه سنه ولا نوم له ما في السماوات وما في الارض من ذا الذي يشفع عنده الا باسمه يعلم ما بين ايديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه الا بما شاء وسع كرسيه السماوات والارض لا يؤوده حفظهما هو العلي العظيم. أنت كم بسلام شنو إنه؟ هذا شو دين ولا كم شو زاري من شان شو كفاتنا وهذا كفبرونا بس بالله يتهرب معي بسلام شنو إنه؟ رصاني بسلام شو هذا أنت بسلام شنو أنا ما يتأكل حمودي ما يتأكل بلال ما يتأكل ما يتأكل لا رات أكل ما يتأكل أنت بتأكل تايمشن ده تايمشن ما أنت بتأكل شيء تايمشن بسلام شنو؟ ما ندري ترى تنقل ايش صار له ايش انت سمعت على الواقع ልጆቹ ደግሞ ረስተውኛል። የሆነ ባይኔ ምናምን ነገር አስተባብረንላቸው ነው እንጂ በእርግጥ አልነገርኳቸውም አስቀድሜ ማለት ነው።
ከትምህርት ቤት የሰዓት ተማሪ ነበሩ። ከትምህርት ቤት መጣ መቅሰስ እየበሉ ነው ጓዳ ላይ ግን ስጠይቃቸው አዋራው እሱም አልሰዋሰሩ አሰላሙ አለይኩም ወራህመቱላሂ ወበረካቱሁ። የኔ ኢማይቱ ተከታታዮች ተመልካቾች እንዴት ናችሁ? ሰላም ናችሁ? የጤና አፍያ ኢባዳት ተቋሙ ሰላም። ወላሂ ይገርማል። በጣም የገረመኝ የልጆቹ እኔ ስልክ እያወራች ነበር የመሰለኝ በሐሳቤ ስገባ ማንም የለም። ሸሁ ትላለች ደግሞ ሸሁ የሉም ቤት። ልጆቹ ሲጠየቁ ደግሞ ልክ እንደሷ አሁን ነው ትምህርት ቤት ከክላስ ይመጡ አዎ አሉ አሉ። ምን ትላለች? እንግዲህ የተሰማችውን በኮሜንት አሳውቁ። የምር አማታ እኔ የምር ምንድነው የተወሰነ ሰዓት ወጣ ብላ ነበር ወደ ከተማ። ምን ነክቷት መጣች የሚል ነው ያሰብኩት። ምክንያቱም ብቻዋን ሸሁ ላይ ታወራለች። ቤት ውስጥ ደግሞ ኢቃማት ለብስ በጣም ፈለይ ስገባ ማንም የለም። ሸሁ ትላለች ቁርአኗን ይዛ። እንግዲህ ሸሁ ደግሞ የለም። የተሰማችውን በኮሜንት አሳውቁ። በኮሜንት ጻፉልኝ። እንወዳችኋለን እና የምትወዱ ደግሞ አንድ ቁጥር ጻፉ። አዎ አሳውቁ። ስለዚህ የሚገርም ነገር የዛሬው ፍራንክ ይሄን ይመስል ነበር። የዛሬ ቆይታችን ከወደዳችሁ ላይክ፣ ሼር፣ ሰብስክራይብ አድርጉ። ይሄን ይመስል ነበር። ሰላም አለይኩም ወራህመቱላሂ ወበረካቱ።